قانون الرسمي في ظل الظروف الصعبة والوضع المتأزم الذي تعيشه سوريا والحاجة الملحة إلى تطبيق المساواة الفعلية في المجتمع وتحقيق مبدأ الحياة التشاركية وترسيخ مفهوم العائلة الديمقراطية والذي يعتبر أساس الحل لأغلب المشاكل الاجتماعية التي ازدادت خلال الأزمة السورية والحد من التفكك الأسري الذي كان من بين الأسباب التي خلقت الأزمة، كان لابد من الاتفاق على صياغة قانون ينظم العلاقات ضمن الأسرة الواحدة ويبين الحقوق والواجبات فيها دون التمييز، ويعرف بقانون الأسرة، يستند على المبادئ الأساسية والأحكام الخاصة للمرأة الذي يرسم حقوق المرأة. فإن هذا القانون ينص على ما يأتي. الباب الأول في الزواج. إيش هو الزواج؟ الزواج هو ميثاق بين رجل وامرأة يحل كل منهما الآخر شرعا وقانونا، غايته إنشاء عائلة على أساس الحياة المادية التشاركية. زبون برديلا بابي خوا جامتنا يزبون برديلا بابي دليم بون بدليم بون هم قديات شو ميرك رجع قرت مرو شو بري الناس نوك عنها بوي راه مرة الناس تين ددن ودمشن الزاروك وما تزال قانونا بري سكلك وآنها سكلك أخوة مني قزامني قانون بري وآنها نوكها فرقة وين شي يعني؟ القانون بري الراس جيبو يعني عالمها ما جيبون يعني كيلو ذكر نوقف ذكر. بيبا كتكات النبو بيبا خورتات النبو باب دبيتي وكباب أنها رايا إنسان دستينين وهودو مقابلة دكن وقسي دكن حياة سيدي أنا بري دبي ولا ما تدام مع راتب بري هاي مجملتنا ري ما نزاني وزوات شيء المهم جمع هي ما وقليس كازاروك. سؤال هي راسي هي هبدو دبيجين يعني هبدو صارحين بيبي رايا مرد السنين نوك بري من سؤالي دكن أنا سؤالي دكن إلو زقي زاخو بدمت زيجة سؤالات بكم وتتشكس وتتشو جي باش ونباش حياز بدم بري نواب. أنا هن زاروك نبابي زاروكان وجا زاروكان وقت منطقاتية وان عرب وان وري هما جاهلي تزوجينا هي شاشيوة حملة قرانة دكا بالسرسيوان هين زاروك. الزواج خوش، الزواج اتفاق به، احترام به، هرتا جنو مير احترام به، اتفاق به، زواج كامل به. حياة خيانة هبه زواج فاشل. أهم شيء جن ومير هفدو فعم بكن، أهم شيء صراحة تفاهم، أهم شيء أفولو الراس. مال اتفاق احترام تنبي مال فاشلة. قصري زارو قطق. زواج ضد الزواجات دامه. يعني مرسلة يعني ضد الزواج، زواج زاروك تنبي، بيج مجبور زواج زوجي، بس زاروك هبي زار جنيه. قصري زارو قطق. چه ذنبي زاروك هاي؟ حقوقي وان جي هاي. اف زارو جنيه زاروك ستي دي وباف دي. دي باف دي باف لازم مسؤولية ويجي هبي وديجي مسؤولية وي هبي. نهو تاني بيرك. لازم حقوقي بيرك يجي بدزلام وزلام بيرك جي حقوقي بير زلامي بده. ها مال اتفاق به راستي هبي زاروك ناجح. ضد الزواج ممكن مسؤولية زحمته، مسؤولية هي، مسؤولية يك نقدم مسؤولية به الزواج فاشل يعني. يعني دي صالة سي صالة بشتي بردانة. عايز كسر نما تحملين نفسي مرض نفسي وضعي هاني مرض نفسي يكي تشيد لكن كان مسؤولية راجي يعني خسي آب خزورة مسؤولية خستن وزاروك جي تشيبون يعني مرسلة زحمت يعني ضد زواجان مبكر ضد حتى سنة بالغ به حوايا خو به كارب مسؤولية خو كارب راجي مسؤولية أمالا كار راجي زواج بس نكار مسؤولية راجي مي وزاتشي زواج فاشل. هنك دبي از حالي زلام خوش بو قيزام رحتي كيف ضدي ضدي جمع تشينا بيو ضدي فيا بنجي بعدين كاني بريت بكجي انا بري شواله بزهرم يعني مرساز نمرتاح نفسي نمرتاح نا ضدي فيا دي باف شخور فكرن وبعدين ها كتشك بي ازم دوازم لازم فقريني وشيرته وريك الراست بتزاروكي خو كتشكا خو او كركي خو هاريك الراست به نعني فورا وبشجعينا امشي جربيجي خوشكي جربيجي هيدي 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 ها بقي قناعتك يعني اوك انا قيزه خمدا. Û xîlaf çêbû ez ê werim ez ê camê me te wê kir. Na ve di dê ve ya. Na tu mesulî rajî ve di dê ve ya. Te dê erê tu wan sî bû çû. Lazim tu ji qîza xwe çî bikê. Na tu mesulî rajî ve xelet yanî. Lazim heq ser dê bê. Dê yanî ji xwe re hevkî bifikire. Aneke çi qasir zewicî salekî du sala xeyîdî her mala bavê xwe. Ê cayê guh nadê. Bê tu mesulî rajî ve xelet ez dibêjim. Bav jî heye yanî bavê bê xelet hatin ve nisîbê te yî ve xelet. Lazim dê û bav bigê a mersela rû bifikirî yanî. Ewk ecbar kîrî qusûra yan dibê la zarokê me ecbar kîrî. Nabê tê mesulî rajî na nebê jî qîza xwe laz lawkê xwe kurkê xwe nabê te mesulî tê rajî. Mesulî giş û mesul in yanî. Dê jî mesul û bav jî mesul e. Yanî ne mersela hew keçik tenê mesul e. Ê keçik merd nefsî pêr çêbe. Ê yanî bê wa cam bavê molo dibêjin ê merd nefsî keçikê çêbe îhtîmala çêbibe. Yanî îhtîmala çêbibe belkî xiyanet çêbe, belkî revandin çêbe, belkî kuştin çêbe. Yanî wilo mersela wilo lazim dê bav çixwas xeltan bijî zarokê wan Pişta wan bigire, wan bideemîne. Qanûna malbatê yanî baş û serkeftin ji wer û hevkî pîrekê me hevkî we'î dibin û mutehedir dibin yanî zanê û heqê heqê jin heyî yanî. Yanî heqê jin ana heyî yanî mersele bê heqê jin heyî. Ba jin û keçik netirsin bê heqê hiqûqê me heyî wendayî. Yanî heye heqûqê wan heyî.